السلام عليكم، معكم أحمد من مستو فاونديشن. حوار تاريخي ما بين شيعي عراقي وشيعي سعودي لا يفوت صراحة. لا تنسوا تتابعوا على المستو فاونديشن وتعملوا لايك للفيديو وتنشروه. خلينا نسمع. بس من رخصتكم انطوا المايك لحسين السعودي، عليكم العباس بدون مقاطعة يا اخوي، بدون مقاطعة. تفضل اخوي حسين. اشكرك يا كاظم. لا حنا نتكلم، لازم نتكلم اليوم بشكل واضح. أنا شيعي ومكتوب على هويتي سعودي، مواطن سعودي. عقائديا لربما أختلف مع آل سعود، ولكن أنا أعترف أن آل سعود سوونا بشر. أنا شيعي من محافظة القطيف في شرق المملكة السعودية، ودرست فيها لين الثانوية، وبعدها جيت الرياض ودرست الماجستير، والحين أنا شغال أستاذ ومدرب موارد بشرية واستشاري. للأمانة آل سعود ما عندهم تفرقة ما بين محافظاتنا والمحافظات الثانية، بس عشان حنا شيعة. القطيف والحسا شوارعنا نظيفة، خدمات ممتازة، كهرباء وموية وغذاء، وتعليمنا ممتاز الحمد لله. وباختصار آل سعود يبغون يسوون بشر. أنا آسف، يعني الحين بتقولون هذا طبال وما أدري إيش. لا بالعكس، هذا الكلام معروف عند أوساطنا الشيعية في شرق المملكة. أنا يحز في نفسي بأمانة أن أي سلطة شيعية موالية للإمام علي عليه السلام ما تأدي الأمانة بحق شعوبها. حنا شيعة المملكة قاعدين نناظر اللي يصير في العراق وفي إيران وسلطة الحوثي في اليمن وسابقا بشار الأسد. للأسف آخر شيء يفكرون فيه هو الإنسان. حسين يعني كل عقلك تريد تقنعني آل سعود مو مضطهدين الشيعة بالسعودية بربك؟ والله يا بس دقيقة، بس لو تسمح لي يا كاظم، موضوع الاضطهاد في الدول العربية تراوح من بلد إلى آخر، ولكن اللي أنا قاعد أركز عليه الحين هو بناء الإنسان. دقيقة بس، بناء الإنسان والاهتمام بالخدمات العامة. أكيد آل سعود ما يحبون أحد يتدخل بالسياسة، وهذا أمر طبيعي لأنهم ما يبغون زعزعة سياسية في البلاد. ولكن الآن أنا كشيعي بعيد عن السياسة، إيش المزايا اللي أحصلها؟ ولذلك أنا بسألك الحين، هل أنا آمن في بلدي؟ نعم. هل أحد يتعرض لي على الهوية ويقتلني بناء على تشيعي؟ لا. هل أتعلم بشكل جيد؟ نعم. هل شوارعنا وطرقنا مزفلتة؟ نعم. هل في كهرباء وماء وبنزين على مدار الساعة بأسعار رخيصة؟ نعم. هل أحصل على منحة تعليمية بخارج البلاد أو داخلها على حساب الدولة براتب جيد كطالب؟ أي نعم. هل عندي وظائف بكامل أسلاك الدولة؟ جيش، أمن، شرطة، مباحث، تعليم، تعليم عالي، صحة، نفط، هندسة وطيران؟ أقول لك أي نعم. هل أنا كمواطن سعودي صح. شيعي لي الأولوية بالتوظيف في شركات القطاع الخاص والعام علاوة على الأجانب؟ إيه نعم. الاضطهاد يا كاظم ما هو عدم السماح بالتظاهر في البلاد بس، وإنما تعطيل لعقل الفرد وإجباره على الركض وراء لقمة العيش. الاضطهاد هو تجهيل الشعب بمهاترات حصلت قبل مئات السنين ما تأثر على حياتي المعاصرة. الاضطهاد هو أنك تعيش على أرضك وتخاف أنك تقتل على الهوية الدينية، أو أنك ما تتعلم بشكل جيد، أو ما تحصل شغل جيد، أو أنك تضطر للهجرة بسبب سوء المعيشة. خذ على سبيل المثال، أنا شيعي وكل عائلتي وجيراني شيعة، وحنا ضد ظواهر اللطم والتطبير وتقبيل أرجل الزوار والزحف في الطين والقذارات أكرمك الله، وتمثيل دور الإمام الحسين عليه السلام في المسرحيات. هذا عار. أنا الحين مدرب موارد بشرية واستشاري علاقات عامة هنا في الرياض، وعندي بيت وسيارة وعندي أطفال الحمد لله، وأتحدث لغتين. كيف تبغاني أقبل على نفسي بمكانتي الاجتماعية أني أروح ألطم وأضرب نفسي وأجلد روحي وأنزل هذا المستوى؟ رغم أن الحسين عليه السلام هو أحفاده العشر مستحيل واحد منهم لطم. ومع الأسف أنا بكل أمانة أقولها، لو أن إيران اللي تحكمنا في السعودية الآن هناك احتمالية كبيرة أني أقبل بظاهرة اللطم أنا وعائلتي، لأن بكل أمانة ما راح أكون متعلم بهذا المستوى اللي وفروه لي آل سعود. بالعباس بس لحظة من رخصتك، المعذرة للمقاطعة، بالعباس جاي يتخبل من حكيك هذا. والله العظيم إحنا بالعراق عيشتنا خياس ودمار. إحنا بالعراق ماكو أمن ولا أمان، ماكو حكومة حقيقية، ماكو وزارات صح. ماكو تعليم ولا صحة. شوارعنا آخر مرة بلطها صدام وحق هذا أبو فاضل. مستشفياتنا تقول مضروبة كيمياوي، جهالنا يشربون جكاير ويكبسلون من أول ابتدائي. وحق أبو فاضل بآخر إحصائية قريتها عندنا بالعراق مليون شاب مدمن مخدرات، وهمي أنا شغل ماكو، عملة بالقاع، اقتصاد ريعي. تعرفون شنو يعني اقتصاد ريعي؟ شو يعني؟ ثلث الشعب موظفين بالقطاع العام، يعني حكومة جاي ترشي الشعب خاطر نسكت على البوق والميليشيات المتقاسمة للسلطة، وماكو عراقي ما له علاقة بميليشيا لو فصيل حتى تمشي اموره. وحكومتنا ولائيه لايران اللي تحتقرنا احنا العرب، وحق هذا ابو فاضل الايراني يجي يمنا عبالك ملك وجاي يذل بينا باسم الولاية والمعصوم. والله العظيم احنا الشيعة اثبتنا فشلنا قدام العالم، وما بينا واحد شريف يشتغل بالسياسة. والمشكلة اني انا قبل سنتين كنت بلبنان وهم شفت نفس التاثير هناك، دولة منهاره تابعه لايران وشوارع كلها مكسرة، تعليم واقتصاد وصحة منهارين، في شي عار. والله العظيم يا حسين اني هسه تاكدت انه الشيعة جماعتنا يعرفون روحهم مو مطولين بالحكم، ولذلك جاي ينهبون الفلوس ويهربوها برا، وما عندهم مشروع حقيقي لبناء الدولة. وهاي معلومة الك هسه اقولها قدام العالم، اكو 40 مليار دولار مجمده بلبنان من فلوس السياسيين الشروقيه الشيعة جماعتنا. دقيقة بس اسمح لي يا اخوي كاظم، تدري وش المشكلة الحقيقية الحين؟ في قسم كبير من العرب ما يدرون شيء عن ايران والدول المحكومه منها، وما يدرون ان مع الاسف الايرانيين ينظرون نظره دونية للعرب، مصدقين كل المشروع الايراني لمجرد ان ايران تحارب اسرائيل. والمعطيات واضحة ترى، ابغى العرب ينظرون وش سوت ايران في العراق وش اسمه سوريا ولبنان واليمن، وحتى في الشعب الايراني نفسه وش سوت من دمار للانسان والحجر والشجر. وحنا شيعه، حنا شيعة في السعودية والكويت والبحرين وعمان، عايشين في أفضل حال، وربنا إن شاء الله لا يغير علينا. لا لا لا، قسم قسمات يا كاظم، إن حنا الشيعة أقلية في السعودية، ولو قررت الأغلبية السنية الثورة على آل سعود راح تلقانا حنا في طليعة المدافعين عن آل سعود السنة. وش رأيك؟ الواقع يقول إن الشيعة في العصر الحديث ما بنوا شيء في أي دولة حكموها. شوارعنا، مستشفياتنا، مدارسنا، والبنيات التحتية كل أبوها مبنية من رجال دولة سنة سابقين، والشركات الاستراتيجية العملاقة الاستثمارية برضو. ولذلك الشيعي السياسي هدفه الأول والأخير في الحياة هو النهب والخطف وإرهاب الشعب وتجويعه حتى يقبلون فيه، لأنه إنسان منحط يحكمهم. ولكن كاظم أنا بنهاية المطاف راح أقول لك أن الحياة الحقيقية هي ليست لطم وتطبير، وإنما أمان وتعليم وسعادة وصحة فقط. هذه الأشياء ليست حرام، وإنما واجب على كل إنسان أن يوفرها لعائلته، وواجب على كل دولة أنها توفرها لشعوبها ورعاياها. ودمت بخير. والله أنت اللي دمت بخير. أقسم أول مرة أنا كنت عايش بالسعودية ولا مرة ناقشت شيعي بالسعودية، ولا مرة. هي أول مرة بسمع شيعي هيك عم يحكي بالسعودية، يعني ما عندي علم إنه مثقفين لهي الدرجة بصراحة. يعني أنا بعرف شيعة العراق بس، هدول اللي بنشوفهم ها وما بعرف شو بعدوا بيلطموا وكذا. يا لطيف والله العظيم شيء بقشعر البدن. تابعوا على المستو فاونديشن مشان يوصلكم كل جديد، ولا تنسوا تنشروا هذا الفيديو. سلام عليكم.